پچھلیاں عیداں تے ساݙے نال ہن، لیکن ایں عید تے کینن۔ ݙیکھ سڳدے وے تساں۔ السلام علیکم، عید مبارکاں۔ کیا حال ہے نا؟ عید مبارکاں، ڈھیر ڈھیر عید مبارکاں ویورو، سارے ویور ساکوں عید مبارک، تہاکوں عید مبارک۔ لو you تھی ڳیا، ماہ رمضان دے روزے مبارکاں تے تراویح مبارکاں۔ ویڈیو کوں شیئر ہی کرݨا ہے۔ میں کوئی ٻولݨ ݙیو۔ اچھا۔ السلام علیکم، عید چن مبارک۔ اساں ویندے پئے عید پڑھݨ۔ ساݙا اڄ ٻہوں سفر کریندے پئے، اللہ دے حکم نال 43 چک عید پڑھݨی ہے۔ پڑھدے پئے۔ 43 چک عید پڑھݨی، اتھاں ملدے ہیں رشتہ داراں کوں، ویور آئے کھڑن، کوئی ویور فون کیتی پئے، انہاں کوں ملدے ہیں۔ عید دا ولاگ آسی اڄ۔ ہاں۔ سنگت روڈ پڑھدا پئے تے گݙی اساں مٹھے مٹھے چلائی ویندے ہیں، ݙیکھ سڳدے ہو تساں۔ جمپنگ ہے، پتھر وغیرہ ہن۔ سفر جاری ہے ساݙا۔ جی سنگت، عید نماز تیاری ہے، پورا ٹائم تھی ڳئے، بس اساں ویندے پئے عید نماز پڑھدے ہیں۔ اساں ایں ٹائم اپݨے رشتہ داراں دے گھر پھر گھدا ہے تے ہݨ ہک دوست دے گھر تے رشتہ دار دے گھر ویندے پئے ہیں، اوندا نام ملک کامران ہے، اتھاں ساکوں سپیشل دعوت ہے بھائی۔ جی سنگت، ایں ٹائم اساں قبرستان تے آئے کھڑے ہیں، ݙیکھ سڳدے ہو تساں۔ دوستو، قبرستان تے لازمی آئے کرو، اپݨے پیاراں کوں ملے کرو قبرستان تے آئے۔ اڄ عید دا ݙیہاڑا، اساں کہ اپݨے اماں بابے کوں مل آندے ہیں، اپݨے پیاراں کوں مل آندے ہیں۔ پچھلیاں عیداں تے ساݙے نال ہن، لیکن ایں عید تے کینن۔ ݙیکھ سڳدے وے تساں، اے او چپ دی نیندر ستے پئن، کݙاہیں نہ اٹھݨ آلی نیندر ہے۔ دوستو، زندگی دا مقام ایہو کجھ ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ جی دوستو، ایں ٹائم میرے دوست تے مہمان آئے ٻیٹھے ہن، اساں انہاں نال ٻیٹھے ہیں، گپ شپ ماری ٻیٹھے ہیں۔ وعلیکم السلام۔